زكاكا ونعطمتك فيها طويلا. يا رب محمد وعلى محمد عذرين الذين استشهدوا كل يوم سر والدين دیکھنا سر مرحومین دیکھنا اجے غلام شاہ مرحوم خاندان جتنے مرحومین اس دنیا تر دے اندر جا بلند ازادار ازاداری دی حفاظت شیعت دی حفاظت آمن کرن والے اندلے دے مال وچ کچھ بے اولاد نماز میں بیٹھے ہیں جنہاں نو اولاد دتی گئی دیکھ سال سارے پردے والے وارث قائم ہے جل سبور اللہ رحمان صلی اللہ محمد و آل محمد دعا مدی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بابا دے بلند صلی اللہ لاہور علی سین دے پتراں دی اس بی بی کو مکان دے نا جے سب تو پہلے لٹی ہے جے سب تو دیر لٹی ہے کربلا ہر پہ پتر دیتے نے اس دو دیئے دیتے میری سہن چھے پترن دو کربلا دے شہیدن دو شام غریباں رلن ایہ بتائے جن مدینے دے راہ تے لخت نہ جداں خاندی آخری وقت آئے نا تے آجڑی کلا بیٹھے آدم ساری بوک لئیے اسا سیاد آیا سادے حق بیر بنا میں غسل کفن بے شک نہ دے سن دفن مدینے دے راہ تے مدرسہ کو بلین دے سے دے ماں اس رستے پر جنہ دے دکھ میں پڑھ لے محمد دے ابراہیم اس شہزاد مسیب دے فنن جڑے ظاہر بیٹھے ہو مسیب شہر کا نام داد اس پر ایک ذمہ دار ہے جائے شہزادے کو دفن کی ادھر میں تو اپنی کھیتی باڑی کی مشروف کرا جو بارہ ذیل حج کو دو شہزادے اندر یاسے جنہ دے سال نال کوئی نہ کنڈ پیچھے ہاتھ بچے ہوئے ہیں پانی کی مخالف سمت سفر ادھے کرے دے ہیں دلے ماں کو لکھڑے چھ سال چھوٹا ابراہیم ہے ایک چار سال کیونکہ پندرہ ماہ رمضان کو ماں پیوں نے دو چھوڑ باب اکتے شہادت بڑا سات سال اندر چھوٹا پائیس پائیس نو ذی الحج کو شہزاد یتیم ہوئی سولہ چلا جو قید ہو گئے بابا مارا گیا تقدیر زیدان دیکھتے نہیں
ایک سال دی قید ہے اول وقت نمازی ہے پورے سال دے روزے دار ہیں صابر اتنے اللہ درجات بلند کرے میرا بابا مرحوم پڑھتا ہے ایک مشکور نواکھے نے زندان جس زندان وچ رکھے نے اتنے ہاتھ ہاتھ نہیں دستا دی رات کا پتہ نہیں لگدا دنیا دی ہوا دا گزر کوئی نہیں بچے ہیں نوال وقت نمازی ہک دے آنکھے نے چل دے دے گزرے ناکھے نے سر بھیڑی وست بھیڑی اداس پہ در کھول سارے کھول گئے اسا تیرے نال گلا کرنا چاہنا ہے سرکار کا چھوڑیا دے شدا دے جس زندان میں کسے قیدی ہے اتنا گرم ہے ایدی گرمی تو سا تلازے دی گل کرنے لیو میں ہک منٹ برداشت نہیں کر سکتا تھڈا سا بھر کے یتیمان نے لے بچا دے انصاف نے بھی کیا تو جوان ہو کے ایک منٹ میں بیش کیا کہ اثر کہہ دی اللہ کا آجی شاری ہریڑی سارے چولے چار چار سارا راہ ہے ہم اسے ہم یتیم دیوڑ عید قریب آئی دل حج چند چڑسی میں نے بندے جانور کر دردی کو لباس دے وعدہ وقت ہی نہیں جو عید میں بندہ اپنے بچے رعایت کو بیٹھے ہوئے ہمیں بچے تک کی بندے سخاوت کر دیں مشکل دور ہے بندے نوکران دے بچے نے نوے کپڑے بنوا دے دیں عید آ گئے ماں ماں بہنا سی الا دیا جنہیں دی چھوٹی الا دیا جڑیاں سکھدیاں نے لکھ کر دیا جنہاں دی پے پے دیا کوئی دے دین تے کوشش کرے نہ لباس بنا تے ماں ماں بہنا سی الا دیا اگر پے پے گھر ہوئی تے بچے دا لباس آوے 18 غدیر تے بنا لوے 24 مبالے علی دی تے اس تے پرا لوے دا دے ہر بچے کو نئے کپڑے نہ پاوے چونکہ پہلی درس کا ماں دی جھولی ہوئی سات سال کا خیال ماں کا بال بھوسی زد کرسی انہا رشتہ دارا میں کچھ یہاں کچھ نام دسا سی جڑے نوے پائپ کرے تھے انہا جھولی جو آگ کے پیار کر کے کہ کیمے پر ماں ماں یہ عید اللہ دی یا ایمان دی فراتا لاہور علی کے پتر حارث کو شام نے ہاتھ پر کیا دے نماز ساری جو رہنا ہے نماز اتنے کمزور ہو گئے ہیں جو گوشت زندان کھا گیا ہے ہڈیاں بچ گئی ہیں اب تک حد بھرا بھرا میں بیٹھا ہے سال بعد پیر اگر یہ زندان رہے ہیں اما انتظار کریں گی مروش سب کو زندان کھا گیا ہے ادھا کیا ہے بچے ہیں ایک اشارہ ہے آستین تو کپڑا ہٹا کے بیرا نے اپنا وجود بیٹھا دیکھے ہیں ویر بیٹھے ہی گوشت مکہ ادھا زخم تیری آئے میں آئی ہے ادھا زخم نہ تو کہا آکھڑا پیتا ادھا ویر مشکوش مومن ہے بندے حیران بیچن ہی دروں گا رب کی زلہ میں چلے مومن کیسا ہے ادھا ویر مومن ہے ادھا روٹی کدھی تازی نستی تھی پانی کدھی چھلا نستی تھی سال ہو گئے کدی سارے کول بیٹھا نہیں تو ادھر مومن ہے ادھر بھی تونے گرم پانی دین دے دین دے ہر کنا دے محمد والے محمد تے درود پڑھ کے دین دے ہو سکتے دے علم جی نہ ہوئے جو اصل سیدہ دے ساجی بھیران و بھیران مشورہ پسند آئے جیڑے زندان دے حالات کو واقع کو مذکور سلام سے دستک دیتی ہے اے افطاری رکھ کے ہٹن لگے یتیم اٹھن تے یتیماں نہ لے جے کہہ دل مشکور کھانا چال جا میری بات سمجھ آ گئی یار تھے بیٹھے میں دو گھنٹے میں بیٹھا رہے تری آ وے مسائل تو نہیں کرے جتنا زیادہ دار اگر ذہن کوفہ چلا گیا مصلی تے لگ یاد آسی اک وضو کرے سی کھانا چال
ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਤੋਂ ਵਜ੍ਹਾ ਦਾ ਰਿਹਾ ਤੇ ਖਾਣਾ ਜੋ ਚਾਹ ਲਵਾਂ ਮੰਗਦੇ ਕੀ ਹੈ। ਮੇਰੀ ਸਾਰੀ ਮਜਲੇ ਤੇ ਤਵੱਜੋ ਨਾ ਕਰੇ, ਸਿੱਖ ਜੁਮਲੇ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰੇ। ਅੱਜ ਅਸੀਂ ਮੰਗਣ ਲੈਂਦੇ, ਅਸਾਂ ਦੇ ਮਣਾ ਕਹੇ ਮਾਲੇ ਪੂਰੇ ਜ਼ਿਲ੍ਹੇ ਦੇ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋ, ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਮਸ਼ਕੂਰ ਅਤੇ ਕੀ ਦੇ ਸਕਦੇ ਹੋ। ਮੇਰੀ ਸੈਣ ਦਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਅਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਜੰਨਤ ਛੋਟੇ ਅਦੇ ਤੇਰੇ ਕੋਲ ਤੋਂ ਸਵਾਲ ਪੁੱਛਣ ਅਤਾਰੇ ਫੋ ਮੁਹੰਮਦ ਅਲ ਮੁਸਤਫਾ ਮਦੀਨੇ ਅਲ ਮੁਹੰਮਦ ਜਾਣਦੇ ਸੁਨੇ ਸ਼ੀਆ ਆਪਾ ਇਸ ਬਾਤ ਦੋਨ ਦੇ ਹੋਣ ਦੇ ਲਈ ਅਦੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਉਮਤੀ ਗਿਆ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਪੜਦਾ। ਜਿਵੇਂ ਬੁੜਦੇ ਕੁੜਤੀ ਨਾਰਾ ਮਿਲਿਆ ਫੌਰਨ ਦੋ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਜੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਉਮਤੀ ਹੈ ਅਤਾਰੇ ਫੋ ਅਲੀਏ ਬਣੇ ਆਪਣੀ ਗੱਲ ਨਜਫ ਦੇ ਮਾਲਿਕ ਅਲੀ ਕੁ ਜਾਣਦੇ ਅਦੇ ਅਲੀ ਹੋ ਇਮਾਮੀ ਅਲੀ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੈ ਜਿਹੜੇ ਅਲਮਾ ਲੈ ਦੇ ਉੱਤਰ ਮੈਂ ਸ਼ੇਬ ਰਹੀ ਮੈਂ ਅਹਿਮਦ ਅਜਾਇਆ ਦੋ ਸਵਾਲ ਕੋਈ ਪੁੱਛਣ ਤਰੀ ਗਿਆ ਮੈਂ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਦ ਕੇ ਖੜਾ ਮੈਂ ਅਤਾਰ ਅਬਾਸ ਦੇ ਬਣਾ ਕਰੀ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਗਾਜ਼ੀ ਜਾਣਦੇ ਅਦੇ ਉਹ ਗਾਜ਼ੀ ਜਿਹਨੇ ਮਾਣ ਤੇ ਆਲੀਆ ਮਦੀਨਾ ਛੋੜਦਾ ਅਦਰ ਚੱਜ ਫੈਦਾ ਤਾਂ ਨਾ ਆਇਆ ਅਬਾਸ ਦੀ ਸੱਕੀ ਬੇਲ ਦੇ ਪੁੱਤਰਾ ਇਹ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਦਰ ਖੋਲੇ ਫਿਤਰੀ ਬਾਤ ਪਿੰਜਰਾ ਖੋਲੇ ਪੱਖੀ ਉੱਡਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਦਰ ਖੋਲੇ ਕੈਦੀ ਚੁਲ ਖੋਲੇ ਸਈਅਦ ਖੜੇ ਨੇ ਨਾ ਮੈਂ ਦਰ ਖੋਲੇ ਤੁਸੀਂ ਦੌੜੇ ਨੇ ਅਦਰ ਤੈ ਕੋ ਨਹੀਂ ਸੀ ਆਖਿਆ ਘਰ ਦਾ ਸਾਹਮਣ ਨਾ ਲੈ ਅਸਾ ਘਰ ਉਜਾਣ ਨਾ ਲੈ ਨਹੀਂ ਜਜ਼ਬਾਤ ਦੀ ਫੈਸਲਾ ਨਾ ਕਰ ਅਸਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਕੈਦੀ ਹਾਂ ਅਸਾ ਤੇਰਾ ਅੰਜਾਮ ਹੀ ਜਾਣਦੇ ਹਾਂ ਬੱਚੇ ਰੁਲ ਨਵੇ ਪਤਾ ਲੱਗਸ ਜੋ ਕਰੀ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬੈਠਾ ਹੈ ਕਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਸੁਆ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਅਦੇ ਮੇਰੇ ਰੂਹ ਦੇ ਰੂਹ ਤੇ ਰੁੱਲੇ ਮੇਰੇ ਰੁਕਈਆ ਦੀ ਜੋੜੀ ਜੋ ਚੰਗੇ ਚੰਗੇ ਅਗਰ ਮੈਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਖਬਰਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਅਸਾ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਹ ਆਜ਼ਾਦ ਕੀਤਾ ਚੰਦ ਦੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਰਾਹ ਦਿੱਤਾ ਕਾਫਲੇ ਦੀ ਨਿਸ਼ਾਨਦਾਈ ਕੀਤੀ ਲੇਕਿਨ ਦੌੜੇ ਪਉਣ ਯਤੀਮਾਂ ਦੇ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਾਫਲਾ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਾ ਸਾਰੀ ਰਾਤ ਤੋੜੇ ਰਾਤ ਮੋ ਕੋਈ ਕੂਫਾ ਨ ਮੁਕਾ ਦੇ ਚੜਾਏ ਤੇ ਦਰਖਤ ਝੁੰਡ ਛੁਪੇ ਚ ਆਰਸ਼ ਮਲਾਉ ਨਸ ਤੇ ਖੁਦਾ ਲਾਨਤ ਕਰੇ ਇਹਦੀ ਨਗਰਾਨੀ ਦੇ ਪਾਣੀ ਭਰਨ ਆਈ ਹੈ ਤੇ ਜਾਨਵਰ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਦਾ ਅਕਸ ਵੇਖੇ ਲੋਲ ਥੈ ਪੇ ਪਹਿਲੇ ਸ਼ਾਇਦ ਇੱਥੇ ਸਵਰ ਹਕੀਕਤ ਸੈਦ ਸਹਿਮ ਮੈਂ ਅਦੀ ਸਹਿਮ ਨਹੀਂ ਡਰੋ ਮੈਂ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਜੈ ਮਾਂ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਤੁਸੀਂ ਰਾਤ ਦਰਖਤ ਚ ਗੁਜ਼ਾਰੇ ਹੋ ਪਤਾ ਕੀਤਾ ਨੇ ਜੀਂਦੀ ਹੈ ਜਾਂ ਮਰ ਗਈ ਲਫ਼ ਸੁਣੇ ਔਲਾਦ ਅਲਾ ਹਾਇ ਦੇ ਨਿਕਲੇ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਅਦਲ ਮਾਈ ਅਸ ਕਿਆਮ ਮਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਹੈ ਤੂੰ ਰਾਤ ਦੀ ਗੱਲ ਕਰਦੀ ਹੈ ਸੋ ਸਾਲ ਕਹਿੰਦੀ ਰਹਿੰਦੀ ਹੈ ਸਾਡੀ ਮਾਂ ਬਤੂਲ ਹੈ ਲਫ਼ ਦੇ ਬਤੂਲ ਹੈ ਉਹਨਾ ਪੈਰਾਂ ਤੇ ਦੌੜੀ ਮਾਲਕ ਨੇ ਪੁੱਛੇ ਮੈਂ ਤਾਂ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਭੇਜਿਆ ਇਹ ਹਾਲਤ ਮੈਂ ਬਣਾਈ ਅਦੀ ਜੰਨਤ ਖਰੀਦਣੀ ਹੈ ਅਦੀ ਕੋਫੇ ਚ ਕੌਣ ਵਦਾ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਹੈ ਅੱਬਾਸ ਦੇ ਬੜੇ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਕੇ ਘਰ ਲੈ ਚੋਟੀਆਂ ਪਾਈਆਂ ਪੋਸ਼ਾਕਾਂ ਪਵਾਈਆਂ ਮਾਂ ਬਣ ਕੇ ਖਾਣਾ ਖਵਾਏ ਵੱਡੇ ਪਛਾਮਣੇ ਛੋਟੇ ਝੋਲੀਏ ਇੱਕ ਲੁਕਮਾ ਤੁੜੇਂਦੀ ਹੈ ਤੇ ਸੱਤ ਸੱਤ ਵਾਰੀ ਮੂੰਹ ਚੁੱਕੀ ਮੈਂ ਕਿ ਮਾਂ ਬਣ ਕੇ ਖਾਣਾ ਖਵਾਏ ਹਨ ਮੁਰਦਤ ਲਿਖੜੇ ਹੋਏ
ਮਤਲਬ
کرے اللہ اولاد دا دکھ نہ دکھاوے پھیڑی دے نصیبو میں نو کرا اس زلفے چ ہاتھ پائے جیوے جیوے ہاتھ چا اس کلیاں بلند ہوئی ان مدا کو لایا تا یتیم دیا تے اسیر دیا او من رب دے نام سوال ہے کر جتنا ظلم رک گئے دل دکھاونا مطلوب نہیں اے رکیا نہیں اے حرامیاں دے رسالت دی میں تیرے میزاج جانا تیرے سیکڑا دفعہ یہ دکھ دورائے ہاں جی اس اجر رسالت دیتا ہے بندے حیران ہو گئے اجر رسالت نہیں سمجھا سکیا بندیاں دو سمرا شاید ہر بندہ شامل ہو جاوے اس تماچا باپ تماچے نہ لگنا کہ شاید سردار ان بابا جی دے حوالے ممبر کرن لگا چاچا اے نپ کے ٹر رہے جی میں تائر نپ کے پرندے نپ کے شکاری جنگل تو محرام میں دل دکھانا نہیں چاہتا پرندے آن دے پاروں دے پر دے متبادل ہتھوں دے کیا اس باز ہوئے چو پکڑا ہے ازدار اشارے میں چکرین دے اٹھو پکڑا ہے جتے مار کے گھیا دے اور جوال ہونا تلیوں سیڑھیا لانیا شروع کی تھیا بارا پھوڑیوں جی چھتا ہی گئی پہلی پھوڑی ارام نالت ہے دوی ارام نالت ہے نامی پھوڑے دے آئے درائے لچ ظلم آئے اور جوال ہونا تلیوں جہاں چھوڑے نقشان ہویا ہے چھوٹا ودے نمی تھا دوی جپڑے I'm not afraid.